ابھی آ رہا ہے۔ Bye bye. واہ یار، سہولیات الدنیا۔ These are the facilities a good country provide to its people, to its visitors, to everyone who uses or lands in the country. And this we can never have, unfortunately, because we are bloody fools. I can go by that. ضروری نہیں کہ من بوشتاں۔ اوکے۔ ضروری بالکل نہیں ہے کہ ہم کھڑے رہیں یہاں پر۔ یہ دیکھو، ایش واجہ استنبول ایئرپورٹ۔ آستے آستے بتراں۔ 1 2 3 4۔ 2 3 4۔ 3 4۔ یلا، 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 یلا۔ 2 3 4۔ 3 4۔ 1 2 4۔ 1 2 3 4۔ 2 3 4۔ آ رو گئے گنشی۔ اس طرح مرو۔ سبز سرا بیا۔ اوکے۔ ہیلو۔ They are coming, we are going. واہ یار۔ بس افسوس ہی کر سکتے ہیں جی، اور کی ہے؟ اور کر بھی کیا سکتے ہیں؟ یہ ریسٹورانٹ ہے، ہم نہیں کھائیں گے کچھ بھی، ہم کو چاہیے بھی نہیں۔ We will only eat our food. چی گوشگا ایں بختاور؟ خیر، مارا ایشی گپ گوشدارگی نہ، مارا صرف دیما چارے۔ کاپیز۔ پارٹی نشتہ، ایئرپورٹ ءَ، باریں چی ورگا اَنت۔ ڈبلیو اسٹیشن۔ Caution, you are accessing the travelator. Please use the handrail. You're accessing the travelator. Travelator. Okay, here we are. Finally, beautiful place. What?